السلام علیکم فرینڈز، ڈیفینس اپڈیٹس میں گلوبل انڈسٹریل اینڈ ڈیفینس سولوشنز کے ایک اور ڈرون کی ڈیولپمنٹ پر بات کریں گے۔ ملیشیا کی ترک ساختہ اینٹی ٹینک میزائل کی ایکوزیشن، پولینڈ کی ہرٹزز کی ایکوزیشن کی باقاعدہ ڈیل، یوکرین سمیت دیگر اہم بین الاقوامی دفاعی خبریں بھی اس ویڈیو میں شامل ہوئی۔ سو لیٹس اسٹارٹ۔ فرینڈز، پاکستان کی گلوبل انڈسٹریل اینڈ ڈیفینس سولوشنز رینجر کے نام سے ایک ہائبرڈ ورٹیکل ٹیک آف اینڈ لینڈنگ سرویلنس UAV ڈیولپ کر رہی ہے۔ گیٹس کی طرف سے فراہم کردہ معلومات کے مطابق رینجر ایک ٹیکٹیکل UAV پلیٹ فارم ہے جو اپنے یوزر کو رن وے انڈیپینڈنٹ آپریشن آفر کرتا ہے۔ اس ڈرون میں ہائی انڈیرنس اور اسمال گراؤنڈ فٹ پرنٹس کے ساتھ ریپڈ امپلیسمنٹ آفر کی جاتی ہے۔ رینجر UAV کو انٹیلیجنس، سرویلنس اور ٹارگٹ ایکوزیشن کے ساتھ ساتھ ریکانیسنس مقاصد اور آرٹلری فائر کریکشن رولز میں استعمال کیا جا سکتا ہے۔ اس ڈرون میں ورٹیکل ٹیک آف اینڈ لینڈنگ کے علاوہ آٹونومس مشنز، AI انیبلڈ پے لوڈز اور آٹومیٹک ٹارگٹ ڈیٹیکشن اور ٹریکنگ کے علاوہ 8 گھنٹوں کی انڈیرنس جیسے فیچرز دیے گئے ہیں۔ یہ ڈرون 9 کلو گرام کا پے لوڈ کیری کر سکتا ہے، جبکہ اس کا میکسیمم ٹیک آف ویٹ 65 kg ہے۔ اس کی انڈیرنس 6 to 8 hours ہے، جبکہ یہ میکسیمم 130 km/h کی سپیڈ سے کروز کر سکتا ہے۔ فرینڈز، پولینڈ نے ساؤتھ کوریا کے ساتھ 670 سے زائد K9A1 155 ملی میٹر کی سیل پرپیلڈ ہرٹز سے متعلق باقاعدہ ایکوزیشن کا کانٹریکٹ سائن کر دیا ہے۔ پولش آرمڈ فورسز کے لیے پولش حکام کے مطابق اس کی آرمڈ فورسز کی آرٹلری کیپیبلٹیز کو فردر انہینس کرنے کی غرض سے نئی ہرٹزز کا انتخاب کیا گیا ہے۔ واضح ہے کہ پولینڈ کی جانب سے ساؤتھ کورین ساختہ K9 تھنڈر سیل پرپیلڈ ہرٹزز کی ایکوزیشن کا اعلان گزشتہ برس کیا گیا تھا، تاہم اس بارے میں دونوں ممالک کے درمیان بہت سے معاملات پر اتفاق رائے اب ہوا ہے۔ دونوں ممالک کے درمیان باقاعدہ کانٹریکٹ کے تحت ساؤتھ کورین کمپنی ہینوا ڈیفینس پولینڈ کو 670 سے زائد K9 تھنڈر سیل پرپیلڈ ہرٹزز $2.4 ارب کی لاگت سے فراہم کرے گی۔ یہ ہرٹزر ریگولر راؤنڈز کو 30 کلومیٹر جبکہ ایکسٹینڈڈ رینج پروجیکٹائلز کو 40 کلومیٹر کی رینج پر فائر کرنے کی صلاحیت رکھتی ہے۔ کچھ ہرٹزز ٹرانسفر آف ٹیکنالوجی کے تحت مقامی سطح پر تیار کرے گا۔ K9 تھنڈر کے بارے میں میڈیا رپورٹس ہیں کہ اس وقت 9 کسٹمرز کے زیر استعمال ہے، جس میں ساؤتھ کوریا، ترکی، انڈیا، فن لینڈ، ناروے، استونیا اور آسٹریلیا استعمال کر رہے ہیں، جبکہ ایجپٹ اور پولینڈ کی جانب سے یہ ہرٹزز فیوچر میں استعمال کی جائیں گی۔ فرینڈز، ملیشیا کی جانب سے ترک کمپنی راکٹسان کے تیار کردہ کراوک میڈیم رینج اینٹی ٹینک گائیڈڈ میزائل کا انتخاب کیا گیا ہے۔ راکٹسان کے تیار کردہ اس میڈیم رینج اینٹی ٹینک گائیڈڈ میزائل کو کسی ایکسپورٹ کسٹمر کی جانب سے پہلی مرتبہ منتخب کیا گیا ہے۔ ترک میڈیا سورسز کے مطابق ملیشیا کی جانب سے 18 میڈیم رینج اینٹی ٹینک گائیڈڈ میزائلز ایکوائر کیے جائیں گے، جبکہ اس کے ساتھ متعلقہ لانچز بھی راکٹسان کی جانب سے ملیشیا کو آنے والے عرصے میں ڈیلیور کیے جانے ہیں۔ ملیشیا نے ٹوٹل 5 ممالک کی جانب سے آفر کی گئی بڈز میں سے ترک ساختہ کراوک اینٹی ٹینک گائیڈڈ میزائل کا انتخاب کیا ہے۔ ملیشیا کو چائنیز کمپنی نورینکو کی جانب سے AJ-12 ریڈ ایرو اینٹی ٹینک گائیڈڈ میزائل کا ایکسپورٹ ویریئنٹ بھی آفر کیا گیا تھا، جبکہ ساؤتھ کورین کمپنی کی جانب سے 81 کے ریبولڈ اینٹی ٹینک گائیڈڈ میزائل بھی ملیشین آرمڈ فورسز کے لیے پچ کیا گیا تھا۔ تاہم ملیشیا کی جانب سے ترک ساختہ اینٹی ٹینک گائیڈڈ میزائل کا انتخاب کیا گیا ہے۔ اس میزائل کے بارے میں کہا گیا ہے کہ یہ 2 سے لے کر 4 کلومیٹر کی میکسیمم رینج رکھتا ہے، جبکہ اس میں آرمر پیئرسنگ ٹینڈم وار ہیڈ کا استعمال کیا جا رہا ہے۔ کراوک اینٹی ٹینک گائیڈڈ میزائل کا وزن 16 کلو گرام سے کم بتایا گیا ہے اور اس میں لاک آن بیفور اور لاک آن آفٹر شاٹ جیسی صلاحیتیں موجود ہیں۔ ترک کمپنی کی جانب سے اسے فائر اینڈ فورگیٹ اینٹی ٹینک گائیڈڈ میزائل قرار دیا گیا ہے۔ فرینڈز، آسٹریلیا کی ڈیفینس انڈسٹری کے منسٹر نے اگست میں دیے گئے ایک انٹرویو میں کہا ہے کہ چائنا اپنی نیول پاور کو ریپڈلی انہینس کر رہا ہے۔ اسکائی نیوز کو دیے گئے انٹرویو میں آسٹریلین ڈیفینس انڈسٹری کے منسٹر کا مزید کہنا تھا، چین کی انڈسٹری کی نیول ویپنز بنانے کی کیپیبلٹی
खासी इनहेंस हो गई है और वो आने वाले अरसे में कई तरह की वारशिप्स तैयार कर सकता है। उनका मजीद कहना था कि 2030 तक चाइना 21 न्यूक्लियर सबमरीन्स और 200 से जायद वारशिप्स अपनी नेवी में इस्तेमाल करने का मंसूबा रखता है। ख्याल रहे कि ऑस्ट्रेलिया पहले ही अपनी नेवी के लिए नई सबमरीन्स एक्वायर करने के मंसूबे पर काम कर रहा है, जिसके तहत वो पहले ही बरतानिया और अमेरिका के साथ अकूस नामी इत्तेहाद का हिस्सा है। इस इत्तेहाद के तहत बरतानिया और अमेरिका की जानिब से ऑस्ट्रेलिया को न्यूक्लियर पावर्ड सबमरीन्स प्रोवाइड की जाएंगी। फ्रेंड्स, अमेरिका की जानिब से यूक्रेन को $170 मिलियन से जायद की एडिशनल मिलिट्री असिस्टेंस प्रोवाइड की जाएगी। अमेरिका की जानिब से ताज़ा तरीन मंजूर करदा इस अस्करी इमदाद में टैंक के लिए यूरेनियम डिप्लीटेड राउंड्स भी शामिल हैं। वाज़ेह रहे कि अमेरिका पहले ही अपनी आर्मी के ज़ेरे इस्तेमाल एब्राहम्स टैंक यूक्रेन को प्रोवाइड कर चुका है, जबकि मुमकिन तौर पर ये डिप्लीटेड यूरेनियम राउंड्स जो आने वाले अरसे में यूक्रेन को प्रोवाइड किए जाएंगे, ये एब्राहम्स टैंक्स पर इस्तेमाल किए जाने हैं। फ्रेंड्स, अमरीकी बाइडन इंतजामिया की जानिब से यूक्रेन के लिए टोटल $43 बिलियन की सिक्योरिटी असिस्टेंस मंजूर की गई है, जिसके तहत उसे कई तरह के वेपन्स और सिस्टम्स आने वाले अरसे तक भी प्रोवाइड किए जाते रहेंगे। अमरीका की जानिब से अब तक 2000 स्टिंगर एंटी एयरक्राफ्ट सिस्टम्स, 10,000 से जायद जेवलिन एंटी टैंक गाइडेड मिसाइल्स और 155 मिलीमीटर के 2 मिलियन से जायद आर्टिलरी राउंड्स फराहम किए जा चुके हैं। हालिया नए पैकेज में टो एंटी टैंक गाइडेड मिसाइल और 155 मिलीमीटर के अलावा 81 मिलीमीटर के मार्टर्स और आर्टिलरी राउंड्स शामिल हैं। फ्रेंड्स, बरतानिया की जानिब से नाइट्स आर्मामेंट कंपनी की KS-1 इंडिविजुअल वेपन सिस्टम को बरतानवी आर्मी के रेंजर बटालियंस और रॉयल मैरीन कमांडोज के लिए मुंतखब किया गया है। बरतानिया की जानिब से गुज़श्ता बरस अगस्त में नई राइफल की रिक्वायरमेंट रिलीज की गई थी और मुख्तलिफ तरह के टेस्ट और ट्रायल्स के बाद नाइट्स आर्मामेंट की KS-1 राइफल का इंतखाब किया गया है। बरतानिया की मिनिस्ट्री ऑफ डिफेंस की जानिब से अवार्ड करदा इस कॉन्ट्रैक्ट के तहत आने वाले अरसे में तकरीबन 10,000 नई राइफल्स बरतानवी ट्रूप्स को फराहम की जानी है। KS-1 राइफल बुनियादी तौर पर SR-16 सीरीज की लेटेस्ट राइफल है और इसकी बैरल लेंथ 3.7 इंचेस बताई जाती है। ख्याल रहे कि बरतानवी मिलिट्री की जानिब से 1960 से AR पैटर्न की राइफल्स इस्तेमाल की जाती हैं और इस नए मंसूबे के तहत तकरीबन 1.5 लाख नई राइफल्स एक्वायर की जा सकती हैं। फ्रेंड्स, फिनलैंड की कंपनी पैट्रिया की जानिब से जापान की स्टील वर्क्स के साथ लाइसेंस एग्रीमेंट तय किया गया है। इस लाइसेंस एग्रीमेंट के तहत पैट्रिया कंपनी की EMV XP 8x8 व्हीकल्स को जापान में तैयार किया जा सकेगा। जापान की ग्राउंड सेल्फ डिफेंस फोर्स की रिक्वायरमेंट के तहत इन व्हील्ड आर्मर्ड पर्सनल कैरियर्स को जापान की जानिब से इब्तदाई तौर पर दिसंबर 2022 में मुंतखब किया गया था। इन व्हीकल से जापान बुनियादी तौर पर अपनी आर्मी के ज़ेरे इस्तेमाल टाइप 96 8x8 आर्मर्ड पर्सनल कैरियर्स को रिप्लेस करने का मंसूबा रखता है। दूसरी जानिब फिनिश मिनिस्ट्री ऑफ डिफेंस ने पैट्रिया कंपनी से हालिया दिनों में ही लेटर ऑफ इंटेंट साइन किया है, जिसके तहत फिनलैंड अपनी आर्मी के लिए 160 पैट्रिया 6x6 आर्मर्ड पर्सनल कैरियर्स एक्वायर करेगा। फ्रेंड्स, ये थी आज की डिफेंस अपडेट्स। उम्मीद है इस वीडियो से आपकी मालूमात में इजाफा होगा। मिलते हैं नेक्स्ट वीडियो के साथ। अपनी दुआ में याद रखिएगा। अल्लाह हाफिज़। पाकिस्तान जिंदाबाद।